چمی گوار چیا واسطہ را داتا؟ آئی پلر گونا لچتا وابے، وابو۔ چی یے، چی یے ترا تو شورے چون؟ ما چی یے شوروں؟ برو تی گوارے حالانا بچا، چو پلر گونا لچتا۔ حقیقت ابا، اما شر گوشی، پپو ہر جاگہ روتی واپسی لچی دیوالانا۔ اڑے، او ما گدگینے را داتا گڑیالے واسطہ، شنگا گڑیال نیارتا۔ اے منی گلا پلر ء گنا رگو، پلر ء گنا لچی، رگو پلر ء گنا، منی گلا پلر ء گنا شے دوستی بڑتا۔ فاطمہ بیٹی تو برو من گڑیالا بر، من دیم من ششتا اودا ایر۔ انی دیستے چمے گنا۔ دیستوں نے چے کنانی؟ تو منی سرا اوپا شور کنے۔ بس صحیح اڑا ما بھی رواں شا وتائنا تو نی دا۔ کارا روے نا، ہاں۔ شے گنا من چو کوکار کنا منی ابرانا اس نگری۔ رگو میں پلر ء گنا لگتا۔ ہمیں پلر ء گنا چو بغلی کوتا پلر۔ شما گوشاں اشتو صحیح۔ سمجھی نہیں آپ؟ آؤ، آؤ۔ بیر گڑیالا۔ اے چو لچتا بچارے۔ پادا۔ چیا چشے؟ ادا مردم وپسی؟ شانی وا بچا ما چو پسے تو گوں، ما چیے بکناں؟ تو برو اے، تو برو، بچا پسے تو گوں۔ تو چیا چشے؟ لوگ نہیں ترا؟ چی بیتا لالا، ما چی کتگوں؟ منا چی خبر چی بیتا؟ منا واب اتک، ما ہمشکدا وپتوں، ما دگہ چی کو زنا؟ ٹیم وابے، ایلی ٹیم وابے، ابھی ادا لوگ استے یا دومی کمرہ استے، تو ادا وپتگے۔ منا واب اتک بیتا، ہمشکا ما ادا وپتوں۔ ترا ما گڑیال رندا بھی را داتا بیتا، گڑیال بھی تو نیارتا ایتا، ادا اتگے وپتگے۔ گڑیال ترا ما آرتو داتو لوگا۔ پاتمے آرتا ایتا، منا داتا ایتا۔ من آرتا ترا منا دا۔ تو بل انی ترا ما وابا مگنداں ہو۔ برو لوگا برو، یا تو برو کار مارے بکن۔ چڑتا منی سرا، ترا من گڑیال آرتو داتو۔ وپسگا بن لیکے ایشی یکے پدا پاپی، پدا آئیا بچار، آئیا ابرانا۔ شمئے نینی ٹیما شمئے ابرا اش بکنا۔ ششے مردم کجا بروا؟ مصرین و شو۔ جویریا؟ چے روچے واب مصرین و شو۔ جویریا! من کلے پدا واب بی۔ بالٹین چست کنگ کنگا منی سرین دردے وا۔ مروش پاد کنا۔ جویریا! اما وابی پپا پدا واب جنگا اے۔ وابی پدا؟ شبگو پادا کنورے بکس پتے بٹو آ گراد۔ براتا شنچ دردے نکش، انیش دردے ما کشا تو بچار کلی۔ پپا پادا، اما کے ترا جا، پپا پادا۔ چو وابوئے بلے وپتا، اما کے وپتا۔ چو لگتو انگا وپسی۔ وے، یہ چون وابے؟ فاطمہ، یہ چون وابے؟ اما تو بچارے، یہ چون وابے؟ اے، کدی کدی چوشے، کدی چوشے۔ واقعی یہ تو شر گوشے، کدی سر جے گونے چوشے، کدی پلرا چوشے۔ چے بزانی فاطمہ، منی گلے چون نہ سمجھی۔ شے، تئی پتا بھی جا، مگر تبھی بھی نہ سمجھی۔ بجن، اے، بجن، اما تو۔ پادا، اوئے، پادا۔ ترا کنور نہ کنگی۔ چے کتا تو؟ تر من نان ندا۔ کدی تو من ندا؟ اب زک شدیک کی بیچاری۔ پادا برو بٹا نہ گرا تو اب سما ہو بتا چور ہو گئے۔ پادا۔ الے، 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 گاسک چو کشنی شے بیچا۔ دست جال کا منا پیش مدارین۔ ما کسی سرا رحم نہ ورا تو چو چو کنگا۔ پادا، پادا۔ من چہ تستگا، من نی چکا کار کتگ۔ تئی براتا ترا جا تو نہ سمجھتے، وای وای کجا روگا؟ پادا برو۔ کنور کا پادا۔ ما و چہ تستگی بالٹی نے چست کنے منی سرین پروشتو۔ پادا۔ برو، برو، ترا پیش مداریں۔ او، اما سر گوشی جلدی کن، شودا گتا۔ تو اچھا جلدی نہ کن، اشکے واپس ہے وا۔ جلدی بکا ہو۔ اما سر گوشی جلدی کن، شودا گتا۔ تو جلدی نہ بن، کدی پیلا رچی واپسا، کدی پریجا، کدی پنکیا، کدی سرجیا، سرجائی بغل دماغ خراب کا منی۔ پپا جلدی کا۔ ہبر کننت، چکانی بھی ہبرانا ما اش بکنیں۔ پپا جلدی کن، پٹا تیار کا۔ صحیح بیتے۔ برو بچاری برو۔ ما بھی تی دمبا کایاں۔ شر بیتے سکے۔ فاطمہ بابا تو مجنی دی پتکے ہلنڈی کا۔ اما دماغ خراب کنو کدگنی بٹانا نگرا دی مرا دے شودا گتا۔ اشکے واپسی۔ تو جنے چیا واپسے؟ بٹ گستگا۔ آ شدیکی منی چوکو۔ ایشی۔ ایشی چیے تو کا ورے ما؟ پلیٹ تو کا کا؟ تبک دیا میں تو مزہ نا۔ تی پت پت پتا ما گوشا۔ تو منا سوچ کا۔ چولا چی پلیٹ کارا۔ دورو نندے پلیٹ کارا۔ پارا پارا جلدی پتا نہ پلیٹ تو کا۔ سوت کی منا چو پنچی جتی، تی پت بائے، تی پتے منا پلینڈیا کنا۔ دلا بدا، وار تو بٹا نا، منی ڈٹی بٹا نا وار، ڈٹ با مست بنائے۔ ترا ما دیا پلیٹ توکا۔ گائز، صبر پیدا کن۔ بیا، بیا۔ فاطمہ کئے؟ دگہ کئے تئی لوگا منا؟ چڑتا وئی۔ جلیل، سرین برین چو سک درد ہیں۔ ظاہری ہے، بلے سرین درد کنا، کار کنا، سرین وا درد کا۔ جتگ جنین سرین مرین درد ہیں۔ تو چو زبان چیا لینے کا زنا تمہارا نان مانے نہ داتگے چی؟ نان مانگا داک نہ وارتگے، بٹے گرادگا شتا استان گونے چشو وابے، انی پلیٹ کارا شتا من کرا پدا وابے۔ اے چمانا چا چو توکا شتگا۔ اڈے۔ دماغ ہم سک خراب کنگا ہے۔ انی کجی؟ انی پلیٹ آرگا شتن کلا پدا ہم چو وابے۔ برو بچاری ہمودا وابے۔ اڈے ما رواں شا چاراں۔ گوشت ابا ما بھی کایا۔ ہاں۔ او برو تے پچو کنچی ردے بگرے شیا۔ چاریں۔ آئے وابے۔ تو برو شا پاد کا برو۔ اے چو پاد نہ جب تک لٹ نہ وا۔ اڑے، ایشا بچار پدا آرتے ڈبہ ءِ سرا وابے۔ من وتراں۔ اے، چو سک وابے، اڑے۔ ابا تو چیو ترا تنگے ابا پپا شما دومی کرا گانو کے اما۔ تو پاد آ۔ اڑے۔ اے۔ ابا۔ اے۔ تو درا ڈنا۔ درا۔ درا من گوشاں درا۔ سر پلیٹ است اتکگا۔ درا۔ درا۔ اما تو بیا تو میرا گوارن تماشے بچار۔ پیدا کو، پیدا کو۔ اما بیا، بیا تو تماشے بچار۔ مگر چیا تشکنے؟ ما شانی چی تماشے بچاراں؟ سجے روچ سے تماشا چارگ چارگا ما دوستوں۔ ترا ادا کئے توار کو گڑا؟ منی چکا من توار کو، کئے توار کو؟ تو وتی کارا بکا۔ ما چی وتی کارا بکناں؟ تو بدتمیزی کنگا۔ بدتمیزی ما کنگے، بدتمیزی تو چکا کو، تو من چی بلے شاماتی جتی منی سر منجرے توکا شتا بیتا، سوکتا کو بیتا گما۔ ابا من شو، ابا من شدی کو بیا، ارکا نہ جنتے۔ تو گڑا تی پیسر دست دست کنے۔ ابا گڑا بٹی دیر تے تیار کتگا۔ گڑا تئی مات دا نہیں، تئی مات بھی تو سمجھی نہیں تھی نا۔ گڑا تو کا منا شے بدتمیزی کنے کہ ما بدتمیزی نہ کرا گیا۔ اے میں کرنے فاطمہ۔ تو انڈیا پر نہیں گڑا جتی نا تو مات تو کم سے کم بوشی چیا جتے۔ چوکے گڑا ترا گوشی برو بٹانا گرا۔ وہ طبیعت صحیح نو افسر۔ شما چیا پیسے نہیں؟ تو پدا کا آئے بابا کا سک دے گے۔ شے چون بہ سمجھے نی ما یار؟ اے نہ سمجھی، امیکا شے سمجھے۔ تئی وپسگے عادت تی کش۔ نہ، من طبیعت سر نی ما بشکو وپتگا بیتگا وری نہ وپسا۔ انی کسے مہمانے بہ ڈنا جی تو آئیے دیما چو وپسے گڑا چے سمجھی؟ نی نہ وپسا۔ اے وپسی، اے کجا سمجھی؟ بس تو برو شنی بٹ مٹا کش بدے۔ صحیح نہ چلدی کا برو۔ انی رو آپا وپسی بچا تو سینا۔ ما سینا ما نہ وپسا۔ آؤ قبرے۔ آؤ تو برو۔ پلینڈی تو نشتہ کہ پلینڈو لوگ سوچ۔ پلینڈ تو ہے۔ بتائی نام نہ گئے۔ 2 days later. مرچی اتوارے برے کدی پاد کے۔ کاشف، او کاشف۔ اوئے چون وابی کاشف۔ اے جنین۔ ٹک ٹکی کاشف گیٹا۔ تو اتوار ءَ بھی وپسگا نیلے کہ مردم رواں کا، اتوار ءِ روچا بھی مارا وابا نیلا۔ گیٹا ٹک ٹکی تئی سنگت با وقت تو منی سرا چڑے۔ آؤ، آؤ۔ دیما شتے۔ بس سے، زیادہ روپ مچلائیں۔ وے، اے و چوشی، گوار بھی وابو، برات بھی وابو، ما برے کجا پستگی۔ تو وابو، وابو، وپسگے، ما تئی گوارے تو ما توڑی وابو، چوشوا نہ وپسے، اتوار روچا ارانی بھی چھٹی، مارا چھٹی نہ بھی۔ گوار براتانی یکی ہون بھی۔ اڑے کہیں، صبر کا یار، کہیں۔ رحمت۔ اڑے چپ سامان دے چپ۔ آئے گو اڑے۔ بیا۔ سامان چون ہے؟ برابر، تو سنائیں برکت بھائی۔ ناری بوڑ تیار کتا؟ رکو بوڑے لگتا ترا اڑے تو۔ منی بار ہو گئی؟ پتے رات ہو گئی۔ ناری بوڑ تیار ہے، ریڈ میٹ کلی ورگے واسطہ کائے تا جی شما۔ جنین بیا تئی برات اتا۔ ہاں، منی برات اتا۔ زیادہ گل مبی، بیا دا چیزیں پچکا۔ پیدا کو، پیدا کو۔ نند، نند۔ بیا برات نند۔ باجی چون ہے؟ شکر اللہ، تو چون ہے؟ شکر اللہ، شکر اللہ۔ رحمت تو چون ہے؟ من ٹھیک برابر۔ ہاں گوار سنے نا، ہلکا تو چون ہے، وشے برابر ہے؟ شکر اللہ، من چی مردے گنو خوش۔ وشے۔ اما تان چون بیتے؟ شکر اللہ، تو ہلکا وشے برابر ہے؟ اللہ شکر۔ زامات سنے کارے ہیں نا؟ زامات کارے آؤ۔ چیئے کار کرے زامات؟ مزدوری کنگو۔ چیئے مزدوری؟ مزدوری ہمیشی ریک میک کست کا بلاک بلاک میں تلہ کارو۔ آؤ کار کنگی زامات، مہنگائی ہے جو آسمان آتا۔ ہمیں شپا کے مزدوری بزگ گوشی منی سرین دردے۔ اتوارا نوں وابئی نیلا۔ ما غریب شے تو چپلے کارا لگے تے، نی ماما دکانی، نی تو کار کنے نا۔ نہ، ما صحیح ہوں تا۔ پیسہ من صحیح مل لگے ماشاءاللہ باز۔ صحیح، صحیح زامات کار تو کنگا نا، صحیح، صحیح کار بکا۔ شکر ہے الحمدللہ۔ کاروں انچوئی اور انچوئی منی کار الگ ہے۔ صحیح۔ تو چون منا دست پرسا؟ منی گوار دت کدی؟ ہمدا بھی لیبا بھی فاطمہ۔ بیا مامو اتا۔ بیا چونے؟ اے چی بدتمیزی لگی تا؟ ہرچی کہ پیسہ دے، پیسہ دے، چوش نبی۔ ارے تئی مامو ءِ کرا پچ گرگے، تو چیا سوچ گئے؟ تو پر مکان، من دیا نی گوارے چکے۔ تو چونے الٹے پر کنے تو سوچ ما زانا مار پیسہ نہ دیا۔ ہاں، منی چکے ما یا پیسہ نہ تو پیسہ نہ دے، ہمیں تم نی گوار گوشی۔ میں بچہ دخل اندازی مکان تو۔ کاشف بچہ میں تئی باز عزت کو آؤ، منی براتے کو نہ زیادہ بدتمیزی مکان۔ تو پدا منی نہ شور ہے، ہاں؟ ترا من شکست منی چا بدتمیزی مکن۔ منی گوارا مجا۔ اڑے دخل اندازی مکن۔ منا درد بھی منی گوارا مجا۔ تو چیا گڑا اتکے دا، ہاں؟ منی گوارے مل لگا، تو منی گوارے کا ظلم کنے تو۔ مل لگا کائے نا؟ مل برو۔ تو کے مسئلہ نہیں بچا تو واسطہ مدر وسر کے وسر بن صحیح۔ ما تئی گوارے عزت چار گیا مرچی ما نشتگو۔ متی گوارے نگے ما گوارا باندھ ورتی لوگا پرا۔ ما روگیا منی گوارا تو جتے شر نبی کاشف۔ اڑے برو پت بن گیا کوشش ما روگیا۔ مدر رند پیش دائے نا۔ اڑے پیش در برو۔ دا براتے دیما اوری شورا منی نا تو۔ ما چیا شورے ہیں؟ یہ تو منا شامات جتا نے، میرا منی ماتا گوشی، منی مات کے منا زیری با۔ چاراں چون با تئی مات۔ یتگاں برگ والا بلائیں، چاراں چون با۔ شامات دا ترا میں اچ نگو۔ ویسے منی گوار کجے کدگے نشان پٹگے آں۔ اما، ابا من ڈنا لیبر تو کرسی سر کرا نشتا بیتا۔ اچھا، یہ واب بیتا؟ واب نہ بیتا، من یہ خبر نہ بیتا۔ ارے، شیا ما رواں پدا گوشاں یار۔ بزگے پتا مارا۔ حتما تو دیستے دی پتا من شامات جا۔ اما شما تو مسئلہ نہ وت بیزار تا کہ من وابو بیزار کتا کہ شما من بیزار کتا۔ مرا چارا ابا چونے کا۔ دا بھی واب ہے۔ جویریا! پپا، پاد کر، ابا جا، پپا، ابا تو سکر جا، پپا، پاد۔ جویریا! واپس سکر جا، پر منا چیزے۔ اے! انگا واب ہے۔ چے بیتا؟ چے نہ بیتا ادا؟ تئی بابی ءِ برات اتا، اتا دوئیں منی سرا شورا بیتگاں۔ کجے، کجے؟ تو انی نند، انی کجے، کجے، کجے؟ پورا بلائیں بدماشی اتگے تو۔ گڑا من ایشی پاد کو، تو بیت کے پاد کو تینا۔ تارا کئے پاد کو؟ تو جب تک لٹی نہ تو کجا چی پاد کو؟ ہاں، اشکانی چکانی۔ ما واب نہ بیتگا، آگاہ بیتگا۔ تو گرم گتگے منی سرا۔ تو پدا شورا منی سرا۔ گڑا چے بکناں؟ تو واب نہ بیتگے انی؟ انا۔ ترا پاد کتا۔ تو پاد کتا منا۔ گڑا چاروکاں۔ شما گوشے واب بیتا یا آگاہ بیتا؟ بگوشے تو شما۔ شما وت بگو۔ No, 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 no.